السلام عليكم الطلاب. درسنا اللغة العربية للطلاب الصف التاسع. قبل أن نبدأ الدرس، يجب أن نحدد أي الموضوع سندرس. نحن درسنا في الدرس القادم الموضوع أستخدم التكنولوجيا. الموضوع الذي سنتعامل معه اليوم هذا استمرار له، قسم الثاني. التدريب الثامن: اقرأ العبارات الآتية ثم ضع إشارة صح أم الخطأ. الجملة: عن طريق الهواتف الذكية يمكننا أن، بمعنى акылдуу телефондор менен биз төмөнкүлөрдү жасай алабыз. الأول: نتكلم مع أصدقائنا، نتكلم مع أصدقائنا، досторубуз менен сүйлөшө алабыз. هذا صح، бул туура. نمسح السبورة، نمسح السبورة، досканы өчүрө алабыз. هذا خطأ، бул туура эмес. نغسل الملابس، نغسل الملابس، кийимдерди жууй алабыз. هذا خطأ أيضا. نستمع إلى الموسيقى، نستمع إلى الموسيقى، музыка уга алабыз. هذا صح. نتصفح الإنترنت، نتصفح الإنترنت، интернет ача алабыз. هذا صح. نحصل على المعلومات، نحصل على المعلومات، маалымат ала алабыз. هذا صح. نشاهد الأفلام في اليوتيوب، نشاهد الأفلام في اليوتيوب، ютубта кинолорду көрө алабыз. هذا صح. نطبخ الطعام، نطبخ الطعام، тамак бышыра алабыз. هذا خطأ. نشتري تذكرة الحافلة، نشتري تذكرة الحافلة، автобус билетин сатып ала алабыз. هذا صح. نقرأ الكتب، نقرأ الكتب، китеп окуй алабыз, китептерди окуй алабыз. هذا صح. نشرب الماء، نشرب الماء، суу иче алабыз. هذا خطأ. نستمع إلى المذياع، نستمع إلى المذياع، радио уга алабыз. هذا صح. التمرين التالي: نتعلم كلمات مماثلة هما دون ولا يوجد، بمعنى لا يوجد жок деген мааниде, дуна сыз мүчөсүндө. Мисалы үчүн: дуна туллабин, окуучуларсыз, дуна китабин, китепсиз. كلاهما بنفس المعنى كما في المثال. نقرأ: لا يوجد طلاب في الصف، لا يوجد طلاب في الصف، класста окуучулар жок. الصف دون طلاب، الصف دون طلاب، окуучуларсыз класс. لا توجد أوراق على الشجرة، لا توجد أوراق على الشجرة، даракта жалбырактар жок. الشجرة دون أوراق، الشجرة دون أوراق، жалбырактарсыз дарак. لا يوجد شاي في الكأس، لا يوجد شاي في الكأس، стаканда чай жок. الكأس دون شاي، الكأس دون شاي، чайсыз стакан. لا يوجد أثاث في الغرفة، لا يوجد أثاث في الغرفة، бөлмөдө буюм тайымдар жок. الغرفة دون أثاث، الغرفة. دون أثاث. Буюм тайымдарсыз бөлмө. لا يوجد طعام في الثلاجة. لا يوجد طعام في الثلاجة. Муздаткычта тамак жок. الثلاجة دون طعام. الثلاجة دون طعام. Тамаксыз муздаткыч. الآن نقرأ الحوار معا إن شاء الله. الحوار بين بيضاء وبتول. بيضاء: لماذا تلعبين بهاتفك المحمول كثيرا اليوم؟ Бетул: Эмне үчүн бүгүн көп телефонуңду ойноп жатасың? لأني أول مرة أستخدم هذا الهاتف. Себеби мен бүгүн бул телефонду биринчи жолу колдонуп жатам. بيضاء: هل يمكن أن أراه؟ Мен аны көрсөм болобу? بتول: تفضلي. Албетте. بيضاء: هاتف ذكي وحديث. О, телефон акылдуу жана жаңы телефон. متى اشتريت هذا الهاتف؟ Бул телефонду качан сатып алдың? اشتريته أمس. Кечээ сатып алдым. فهاتفي القديم كان دون إنترنت ودون شاشة كبيرة ودون برامج للتواصل الاجتماعي. Эски телефонумдун интернети жок болчу жана ошондой эле экраны кичинекей болчу, социалдык медиа тармактары, программалары да жок болчу. بيضاء: لكن برامج التواصل لها تأثير سلبي. Бирок социалдык медиа тармактары сен үчүн терс таасирин тийгизет, сага терс таасирин тийгизет. فبرامج الدردشة تسبب الكثير من المشكلات للشباب. Социалдык медиа тармактары, чаттар, булар жаш өспүрүмдөр үчүн көйгөй жаратып жатат, терс таасирлерин тийгизип жатат. والجلوس الطويل على الحاسوب مضر للصحة. Компьютердин башында көпкө чейин отуруу, бул ден соолукка зыян. هذا صحيح. Бул туура. ولها تأثير إيجابي أيضا. Оң таасирлери дагы бар. فتستطيعين من خلالها أن تبحثي عن المعلومات في الإنترنت. Сен интернеттен көп маалыматтарды алсаң болот. وتتواصلي مع صديقتك. Досторуң менен сүйлөшсөң болот. وتستطيعين أن تستمعي إلى الموسيقى. Музыка уксаң болот. ويمكن أن تشاهدي اليوتيوب أيضا. Ошондой эле Ютубту көрсөң болот, Ютубтан көптөгөн нерселерди көрсөң болот. وهذه الإيجابيات بالتأكيد مفيدة. Бул социалдык медиа тармактарынын оң таасирлери. وفي الآونة الأخيرة أصبح معظم الناس لا يستطيعون العيش دون هاتف ذكي. Акыркы учурларда көптөгөн адамдар акылдуу телефонсуз жашоолорун элестете албай калышты. نعم، هكذا انتهينا الحوار. هذه هي الكلمات الجديد للحوار الذي نقرأنا. سلبي، سلبي، терс таасир берүү. مشكلات، مشكلات، көйгөйлөр. الشباب، الشباب، өспүрүмдөр. مضر، مضر، зыяндуу. الصحة، الصحة، ден соолук. إيجابي، إيجابي، оң таасир берүү. بحث، بحث، издөө. الموسيقي، الموسيقي، музыка. في الآونة الأخيرة، في الآونة الأخيرة، акыркы учурларда. معظم الناس، معظم الناس، көпчүлүк адамдар. العيش، العيش، жашоо. بالتأكيد، بالتأكيد، шексиз, күмөнсүз. واجبة البيت: نجب أن نملأ الفراغات في الصورة. الثاني: احفظوا هذه وسائل المواصلات في الصورة. نعم، انتهينا الدرس. قد تكون معلوماتكم مفيدة إن شاء الله. إلى اللقاء، مع السلامة.